السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متتبعي الكرام مرحبا بكم في فيديو جديد. اليوم إن شاء الله on va voir les différentes expressions les plus utilisées par le prof en milieu scolaire. نعرفوا العبارات أكثر استعمالا في القسم من طرف الأستاذ، عبارات خاصة بالأستاذ. Bien. On commence. بدو على بركة الله. Bonjour les élèves. Bonjour les élèves. مرحبا يا تلاميذ. Bonjour les élèves. دونك الصباح كنقول بونجور، بعد الزوال كنقول بونجور، اما المغرب كنقول بونسوار بونسوار، اما ملي كنبغي نعس كنقول شي واحد كنقول ليه بون نوي، ليله طيبه، اما الانسان الا كان كياكل كنقول ليه بون ابيتي بون ابيتي. دونك بونجور لي زيليف. دونك لي زيليف اما ذكور واما اناث. دونك لي زيليف واما مخلطين، دونك ذكور واناث كنقولوا لي زيليف. دونك احمد c'est un élève، ليلى c'est une élève، un élève une élève، un enfant une enfant، un enfant une enfant. Deux. ادخل ادخلوا ادخلوا. بيان، نشرح لكم الحاجه قبل ما نكملوا. دونك ملي كنتكلم مع شي واحد وبغيت نعرف واش دار شي حاجه او فهم شي حاجه او كيعرف شي حاجه، je vais lui poser une question. كنطرح عليه سؤال. مثلا est-ce que tu as fait ça؟ واش درتي هاد الشيء؟ est-ce que tu as fermé la porte؟ est-ce que tu as faim؟ واش فيك الجوع؟ بيان. اما الا بغيتو يدير شي حاجه je lui donne un ordre، كنعطيه امر، كتسمى la phrase impérative، الجمله الامريه، la phrase impérative. دونك مثلا اب في الدار ملي كيتكلم مع ولدو بغا يعطيه امر، الباب مفتوح، اش غايقول ليه؟ فيرم لا بورت، فيرم لا بورت. مثلا كيتكلم مع بنتو نفس الشيء، فيرم لا بورت، فيرم لا بورت. كيتكلم معاهم بجوج، فيرمي لا بورت، فيرمي لا بورت. فيرم فيرمي زد، اونتر اونتر زد. ماشي بحال العربيه، كاين الفرق بين المذكر والمؤنث. دونك افتح افتحي افتحوا افتحنا. En français, ferme, fermez, ferme, fermez. Donc, entre, entrez. Assieds-toi, asseyez-vous. Assieds-toi, asseyez-vous. اجلس، اجلسي. اجلس، اجلسي، اجلسوا، اجلسنا. Assieds-toi, اجلس أو اجلسي. Asseyez-vous, اجلسوا أو اجلسنا. Donc, جملة أمرية. C'est une phrase impérative. Phrase impérative. نفس الشيء كنقولوا شد بلاصتك، prends ta place، prends ta place، شدوا بلاصتكم، prenez vos places، prenez vos places. ملي كنتكلم مع احمد كنقول ليه prends ta place، كنتكلم مع رشيده كنقول لها prends ta place، كنتكلم مع لي غارسون prenez vos places، كنتكلم مع لي في prenez vos places، كنتكلم معهم مجموعين مخلطين prenez vos places، prenez vos places. Après نفس الشيء ferme la porte، ferme la porte، سد الباب او سدي الباب. fermez la porte، سدوا الباب. دونك سوا اغلقوا اغلقنا، اغلقوا اغلقنا. la phrase suivante، العكس، ouvre la porte، فتح الباب، فتحي الباب. ouvrez la porte، فتحوا الباب، فتحوا الباب. après السبوره مثلا مكتوبه غنطلب منه يمسحها، اش كنقول ليه؟ et toi efface le tableau، مسح السبوره. efface effacer effacer le tableau، كنقول مسح اللوحه ديالك. efface l'ardoise، effacer les ardoises، effacer les ardoises. après مثلا الاستاذ بغى يعرف شي واحد غايب ولا اللي ما حضرش كيقول لهم كي ني با لا اوجوردي، كي ني با لا اوجوردي، شكون ما كاينش اليوم هنا. شكون اللي ما كان؟ اللي كنقول كي يعني راه ما حددش، اما غارسون اما في، شكون، من او بيان كي تابسون، كي تابسون، شكون اللي غايب. مثلا شي في القسم واحد جوج جالسين ودايرين صداع، دونك الا بغيت نتهنى مع داك الصداع اش كنقول؟ غنبدل لهم بلاصتهم. اش كنقول ليه؟ اي توا ابراهيم شونج تا بلاص، بدل بلاصتك. اي توا فاطمه شونج تا بلاص. شي واحدين جوج مصدعين اش كنقول لهم؟
changez vos places. بدلوا بلايصكم. changez avec EZ. avec EZ. قاعدة دونك في القسم قبل ما نجاوبوا ما كنغوتوش يعني كنرفعوا صبعنا. C'est le prof qui va désigner l'élève qui va répondre. خاص يرفع صبعي. رفع صبعي باش نجاوب. يعني اش غيقول lève le doigt, levez le doigt pour répondre. رفع صبعك باش تجاوب. رفعوا صبعكم باش نجاوب. Bien, tu dois. خاصك ترفع صبعك. Tu dois lever ton doigt. Tu dois lever ton doigt. Après في الاخير ملي كيدير الدرس كيسولهم كيقول لهم هل فهمتم؟ هل فهمت؟ هل فهمتي؟ هل فهمتم؟ هل فهمتن؟ دونك vous avez compris؟ واش فهمتوا؟ tu as compris؟ واش فهمتي؟ سوا انت سوا انتي. واش فهمتوا؟ سوا نتوما سوا انتن. دونك الفرنسي ماشي بحال العربيه كاين واحد الاختلاف un peu une petite différence. une petite différence. Après الاستاذ باش يعرف التلاميذ واش فهموا خاصو يطرح لهم سؤال. خاصهم هما يطرحوا عليه اسئله. غيقول لهم اسكو vous avez des questions؟ vous avez des questions à poser؟ واش عندكم اسئله تطرحوها عليا؟ ولا كيتكلم مع تلميذ واش غيقول له tu as des questions à poser؟ tu as des questions à poser؟ في الاخر ملي كتصوني لا سونيت lorsque la cloche sonne les élèves se prêtent à sortir à quitter la classe. يعني التلاميذ غيبغيو يخرجوا غيقول لهم جمعوا ادوات ديالكم. range ملي كنتكلم مع واحد ranger ramasse ramasser range tes affaires ramasser vos affaires ranger vos affaires ranger. مثلا الام اللي كتفيق كتلقى الغرفه ديال ولادها مرونه واش كتقول لهم جمعوا الغرفه ديالكم. ranger votre chambre ranger votre chambre. بغيت نسافر كنقول لولدي جمع الباليزه. range la valise range la valise. ضدها déranger كترون déranger. après يقول لهم اخرجوا بصمت من فضلكم. sortez en silence s'il vous plaît. sortez en silence. donc هادو كاملين جمل امريه. sortez rangez regardez effacez. après un peu de silence s'il vous plaît. un peu de silence s'il vous plaît. شويه الهدوء من فضلكم. شويه السكات. او بيان بعض المرات بدل ما توصل الميساج بالكلام كدير فقط اشاره. دونك كتشد صبعك على فمك كدير اشاره بان الانسان يسد فمه. دونك fermez votre bouche. سد فمك. fermez votre bouche. ferme ton livre fermez vos livres. ferme ton livre fermez vos livres. fermez vos cahiers. اغلقوا دفاتركم او كتبكم. شي واحد بغا نقول له مثلا يدوز السبوره باس افيك الا كنتكلم مع تلميذ واحد باسي كنتكلم مع الجمع باسي او طابلو باس او طابلو دوز السبوره. retourne à ta place رجع لبلاصتك. retournez à votre place رجعوا لبلايصكم. retourne à ta place كنتكلم مع تلميذ. retourne à ta place كنتكلم مع تلميذه. retourner كنتكلم مع جماعه سواء مذكر سواء مؤنث. après ما تجاوبوش في خطره واحده. ما تجاوبوش مجموعين. ne répondez pas tous à la fois. ne répondez pas tous à la fois. هذه جمله امريه نفي فيها النفي. كنقولوا ferme la porte سد الباب ما تسدش الباب. ne ferme pas la porte. ferme la porte ne ferme pas la porte. la phrase suivante مثلا واحد جاوب غنجاوبو اتور دو رول تناوب الادوار. ماشي كلشي كيجاوب. او السبوره البارح مسحها رشيد او البارح ولا النامس فاطمه. دابا الدور ديال احمد. اش غيقول لهم سي تاكي لو تور مانتونو. سي تاكي لو تور مانتونو. الدور ديال من سي تاكي لو تور مانتونو دو ديفاسي لو طابلو دو ديكريغ لا دات يكتب التاريخ. هنا هادو الجمل عندهم نفس المعنى. مثلا تلميذ جاوب ولكن ما سمعناش. اش غيقول ليه ارفع صوتك او ارفعوا اصواتكم. parler à haute voix. parler يعني كنتكلم مع التلاميذ كاملين. اما الا كنتكلم مع واحد غنمسح ديك الزد. parle à haute voix. parle fort. lève ta voix ارفع صوتك. ou bien parlez à haute voix. parlez fort. levez votre voix. levez votre voix. دونك نوتر فيديو توش à sa fin. الى هنا كتنتهي الفيديو ديالنا. نتمنى انكم استفدتوا. ما تنساوش تدعمونا بالاشتراك et partager le contenu de cette vidéo. Au revoir.